نازان، مان تو لاء ڏاڍو پريشان آهيان. منهنجي لاء توکي پريشان ٿيڻ جي ڪا به ضرورت ناهي. نازان، مان ڇو نه پريشان ٿيندس. ٻئي ننڍپڻ کان وٺي گڏ مال چاريون ٿا. مان پريشان ته ٿيندس نه. رانجهن، ڀلا توکي منهنجي ڪهڙي پريشاني وڪوڙي وئي آهي؟ نازا، تون گونگي سان شادي ڪندينء ۽ ان جي ٻولي ڪيئن سمجهندينء؟ مان بس ان ڳالهه جي ڪري پريشان آهيان. اها منهنجي پريشاني آهي، هن جي لاء تون پريشان نه ٿي. پوء ڀلا توکي لاچار ڪهڙو آهي؟ گونگي سان شادي ڪرڻ جي لاء ها؟ چريو آهين ڇا؟ ننڍي لائق وٺي گونگي جي نالي جي پوتي پيل آهي. ان جو مقصد ته تو گونگي سان شاديء جو پڪ سان سوچي ڇڏيو آهي. هاڻي تون ڇڏ گونگي جي پچر، تون پنهنجي ڳالهه ڪر. هاڻي اهو ٻڌاء ته تون ڪٿان شادي ڪندين؟ ڪاڪي ڍڪڻي جي ڌيء وڌائي سان شادي ڪندين يا ڪٿان ٻاهران وٺندين؟ مان شادي نه ڪندس نازا. مون اهو سوچي ڇڏيو آهي. ته تون به خميسي ٽٻي جيان دڙو مٽيء جو گڏ ڪندين؟ جيئن تنهنجي موئي کان پوء توکي ڪنهن نالي سان ته ياد ڪيون. مان فقير سائين جو مريد بڻجي ويندس ۽ وڃي ان جو آستانو وسائيندس ۽ فقير سائين جيان هر وقت لطيف سرڪار جا بيت جهونگاريندو رهندس جو ان سڪل ڪاڇي ۾ لطيف سرڪار جي بيت سان وسڪارو شروع ٿي ويندو. اڄ پڻ اتر پار ڏي تاڙي ڪئي تنوار، هارين هر سنڀاليا سرها ٿيا سنگهار. اڄ پڻ منهنجي يار وسڻ جا ويس ۾. رانجهن! هاڻي خيال پچائي دنگ ڪيئي ته مال ڪاهي هلو، سج لهڻ وارو آ، يا انهي کاري پاڻي ۾ بيٺو هوندين. مان الائي ڪٿي وڃي پهتو هيس. خير، مال به الائي ڪٿي پهتو هوندو. مهلا تو هلي ڏسون ته آفيسر سان به الائي ڇا ٿيو آهي. اچ ته هل اچ هليا. سوپ سيريل محبتن جو ماڳ تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.